कि हम अपने हर प्रोग्राम की इब्तिदा तिलावत कलाम रब्बानी से करते हैं। तिलावत का शरफ हासिल करने के लिए तशरीफ़ ला चुके हैं अहमद हसन सल्लमहु फारिग दर्जा पंजुम मकतब इमामिया मुस्तफ़ा नगर भुज। इस्तक़बाल के लिए बुलंद तरीन सलवात इरशाद। इन्ना रब्बी गफूरुर रहीम। वक़ालल मलिकु अतूनी बिही अस्तख़लिसहु लिनफ़्सी फलम्मा कल्लमहु क़ाल इन्नकल यौमा लदैना فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين. قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم. وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين. بسم الله الرحمن الرحيم. وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي. إن ربي غفور رحيم. وقال الملك ائتوني به أستخلصه لنفسي فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين. قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم. سبحان الله سبحان الله. وكذلك مكنا
ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء أحسنت. نصيب برحمتنا من نشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين صدق الله العليم.